السلام علیکم، ساری سنگت کوں سلام تھی ڳیا۔ سرائیکی لالا چینل، ساݙے چینل دا ناں ہے سرائیکی لالا، ایکوں سپورٹ کریسو، نالے سبسکرائب وی کریسو۔ ویڈیو ساݙیاں آسن آئندہ، ڈیلی دی ہک نویں ویڈیو ولاگ بݨا کے یوٹیوب تے اپلوڈ کریسوں اساں۔ فل کوشش کریسوں دوستیں کوں انجوائے کرویسوں، اپݨا علاقہ وزٹ کریسوں۔ اے واجد ہن، انہیں نال ذرا ڈسکس کرینے ہیں کس ٹائپ دی ویڈیو بݨیسوں، کس ٹائپ دی کینا بݨیسوں۔ بھیا، ایں چینل کوں بالکل سبسکرائب کرݨے بھیا، تہاݙی وجہ کلیں ساݙیاں رونقاں ودھن، ساݙے چینل کوں سبسکرائب کرائے۔ تے نویں دا ڈیلی ویڈیو ݙیکھسو۔ اڄ کل اے روٹین بݨی ودی ہے چینل ہن۔ تے لہذا ریکویسٹ ہے، گزارش ہے تہاکوں کہ ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ دوستیں نال ایویں کھلدے ہسدے ویڈیو بݨیسوں، تہاکوں فل انجوائے کریسوں، علاقہ گھمویسوں انشاءاللہ۔ اللہ خیر کریسی۔ ولا انشاءاللہ ایں ٹائم اساں ڈی جی خان آئے ودے ہیں، ٹھیک ہے نا؟ ولا انشاءاللہ نیکسٹ ویڈیو وچ تہاکوں ملسوں انشاءاللہ۔ اللہ خیر کریسی۔ اللہ حافظ۔